ڈرائیور، ڈرائیور پہلے تو بیٹھے۔ یار۔ السلام علیکم، جیسے کہ تساں ڄاݨدے ہو، میں تہاݙا اپݨا منور خان بلوچ، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جبار احمد ولاگ۔ اچھا۔ اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل لائک کر گھنسو اور سبسکرائب کر گھنسو۔ واہ جی واہ۔ دوست، ویڈیو تاں کافی اچھی شروع کیتی، تاں سݨ کے تک مزہ آیا سی نا۔ مزہ بہت آیا۔ بھائی، بھلدے کیویں ہو یار؟ پتہ نہیں، اڑ ویندے ہیں، تاں تے کوئی۔ اچھا دوست، ویسے وی میرا اڑ ڳیا اڄ تھوڑا جیہا، لیکن اڄ دی، السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا جبار احمد، کنا سارے دوست ویورز خیر خیریت نال ہوسو۔ تاں یار، اچھا، تاں یار ویورز، تہاکوں ݙسیندا پیا ہم کہ ساݙے خوبصورت خوبصورت علاقاں دے وچ چھولیاں دی فصل کافی خوبصورت ہوندی ہے۔ تاں ویسے اتنے ݙیہاڑے تھی ڳئے، ویسے اگر ادھر رہن تاں میں تہاکوں ݙکھا نہ سڳاں۔ چھولے مطلب چݨے۔ ہاں، چھولے مطلب چݨے۔ تو کافی خوبصورت فصل تھیندی ہے۔ تو میری اڄ صلاح بݨی کھڑی کہ میں وی ݙیکھݨ ونڄاں تے تہاکوں ݙکھاواں۔ اگر ہݨ اڄ کل جیویں موسم چلدا پیا ہے چݨیاں دی فصل دا، اگر ہݨ میں ونڄ کے ݙیکھاں نا، تہاکوں انج لڳسی بھئی سفید چادر، اور جا سفید نہیں یار، گرین چادر ٹٻیاں دے اُتے وچھی پئی تے اتنا خوبصورت ماحول ہوندا نا۔ صبح صبح تھوڑا تھوڑا جیلے سورج نکلا کھڑا ہوئے تے بندہ اس نظارے کوں ݙیکھے تاں دل خوش تھی ویندا۔ تے فی الحال ہݨ کجھ ݙیہاڑاں تائیں مزید ہی چھولے جیڑھے سارے ہن پئے کافی خوبصورت وݙے تھی ویسن، پک ویسن۔ تے وت اساں تریڑے بھن کے کھاسوں تے تہاݙے نال بہت ہی لیول دے اساں ماحول شیئر کرݨے۔ چھولے وی سڑ ویسن تے کوئی تریڑے جوڳے بچ ویسن جیڑھے سنے ہوسن۔ ساڑے وی کھاسوں۔ اے تساں جیڑھے بھائی ݙیہدے پئے ہو نا، اگر چھولے کھاوݨے ہوون تے تریڑا لا کھا سڳدے ہو تے کھاوݨے نے تھوڑے نارمل جئے کھاوݨے، کیونکہ پیٹ خراب ہووݨ دی وجہ ہو سڳدی۔ تے وت کے کریندن، ملے ودے ہوسن۔ وت ملے ودے ہوسن، فلاݨا آسی، میں 2 منٹ کر کے تھی آندا، 1-2 منٹ بعد آندا پیا میں۔ اے نہ ہووے۔ ہاں یار، اے وی صورتحال ہوندی وے، جیڑھا زیادہ چھولے کھانا تریڑے والے، او ملا ودا ہوندا منور بھائی جی۔ میں تیݙو کافی زیادہ گپ دوست لائی کھڑوتے سے منور بھائی، تے میں اتوں سارا ٻیا ویور تہاکوں نہ ݙکھاواں پیا۔ اے میں اپݨا مزے گھندا کھڑا، انگوٹھے چپی کھڑا ہوئی تے چیک کر۔ اے کیا ہو؟ اے کیا کریندا کھڑے؟ مٹھا انگوٹھا۔ کوئی ویوراں کوں ڳالھ سݨا ݙے، کیا حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او میں آکھیا انہاں کوں آکھ بھائی کیا حال ہے؟ السلام علیکم، آہدا وعلیکم السلام۔ میں کوں نہیں آکھݨا، انہاں کوں آکھݨا۔ ویورز، میں کافی زیادہ منور بھائی نال گپ لا کے انجوائے کر کے ڄلدا پیا ہاں گھر۔ تے ایݙوں تہاکوں آواز آندی پئی، سچے کپ پیالے شیالے فلانے جے وی ہے۔ لو، اتنا زور لائی کھڑے تے میں آخری بال پہ چلائی کھڑے۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے۔ ڈرائیور، ڈرائیور پہلے تو بیٹھے ہیں، ٹھیک ہے۔ اور ڈرائیور صاحب، توں تھوڑی تھوڑی ریس کا آپ کلچ چا پا نا سر توں۔ ڈرائیور وی یار سارا چیک کرو تساں یار۔ بڑی ریساں منڈی دا کھڑا، تیں ݙاہ دا رکشہ چلاوݨ دا، خدا دا بندہ۔ چل۔ تھوڑی تھوڑی ریس ݙے کے لا نا سارے۔ یار رکشے دا ٹائر چیک کرو، ہلدا وی نہیں پیا یار۔ رکشہ یار پھسا کھڑا ہے، میں ڄلدا پیا، میں آکھیا کوئی لالے دی تھوڑی بہت ہیلپ کریں، لالا سارا پریشان کھڑوتا ہے۔ تاں ویسے زور شور تاں کافی لوایا اسے پیا لالے دے نال۔ تے وت وی لالا تھوڑا زیادہ زور گھندی پئی اڄ گݙی ہے نا۔ لالا پریشان نہ تھی کوئی، ہک لا زیرو۔ ٹک ٹاک نہیں یار، فی الحال۔ تاں ولو پھڑا۔ ݙاڈھے غریب ہے، ݙاڈھے۔ ایݙو وی آوے، اڳے ہک ہتھ نکلدا نہیں پیا۔ بلال بھائی ایسا، بلال بھائی۔ بھائی جان دی تھوڑی ہیلپ کراؤ یار، ادھر رکشہ پھس چکا ہے، تساں تھوڑا۔ اوئے توں کیویں ڈرائیور بݨ ڳئے؟ توں میں ݙسا نہیں، ݙوا، ݙوا۔ اتھے آ، ڈرائیور توں کیویں بݨ ڳئے؟ اے جو پٹھیاں ریساں چاڑھی وی یار، اے ڈرائیور ساݙا پٹھیاں ریساں چاڑھی بیٹھا ہوئے۔ اساں پچھوں دھکا لینا۔ مار یار، تہاݙی یار کیا ہے؟ چیک کرو۔ نکل چکا ہے تھوڑی تھوڑا۔ دب کے رکھ، ہݨ ریس ݙے استاد۔ منور بھائی، اچھا لڳا کہیں the help کر کے؟ ہاں، ہاں، بہت اچھا لگتا ہے بھائی۔ یار، اساں ویسے کافی دیر تک ویورز کھڑوتے ہاسے اتھے۔ میں اݙوں ٹپدا پیا، میں آواز سݨی، میں آکھیا چلو یار، چاچے دی تھوڑی بہت گھدی سے تے ہیلپ۔ رستہ کڈھائے تھے۔ بلال بھائی، ݙال چکو، ویوراں کوں ݙکھا، اے ݙیکھ۔ انعام وچ بلال بھائی کوں ݙال ݙتی ہے رشکے والے بھائی۔ چلو، ہیلپ کراؤ تھوڑی جئی تے ݙال کھاؤ۔ تے وت اڳوں میکوں رشکہ نکلدا نظر نہیں آندا پیا۔ او شکر ہے، شکر ہے۔ اڳاں مزید ہی کچا ہے پیا یار، سارے کافی خوبصورت تھل دے علاقے ہن، تے اتھے سارا کچا وی کچا ہوندا ہے۔ تاں فی الحال رشکے والا چیک کرو، رشکے والا دوست ڄلدا پیا ہے۔ یار، جیڑھے پاکستانی ڈرائیور ہن نا، او ہار نہیں مندے۔ اے ساݙا دوست ہی ہار نہیں مندا، اس ٹبی توں ڈیلی ٹپا کے ویندا ہے۔ لیکن اڄ تھوڑا اوکھا اس کوں کیتا اس۔ لیکن جیڑھے پاکستانی ڈرائیور، جانباز ڈرائیور ہن یار، اتنے کچے جو تہاکوں کچا تلے ݙکھاواں، چیک کرو۔ اے پچھوں جیڑھی جگہ تے اساں ہݨ دھکا نہ سے لیندے کھڑے وی، اتھے ہے ٹبی، اس ٹبی توں ٹپاوݨا کافی زیادہ مشکل ہوندا۔ ہݨ جیڑھا راہ ہے او عام ہے پیا، مطلب اتھے تھوڑا کچا ہوندا تے اتھوں دا آرام نال ٹپ ویندی ہے۔ تے پر جانباز سپاہی کوں ساݙا سلام ہے یار، اتنا کچے چوں مطلب اساں اڄ ہیلپ نہ کریندے تاں اڄ رشکے دیاں نکل آندراں ہونیاں۔ تلوں آہدا کھڑا ہئی دھوئیں کڈھدا۔ اتنا وی زور لوایا رشکے دا۔ تلویں سائیڈ تے میں تہاکوں ݙکھا لا سڳاں، دھواں کڈھدا کھڑا ہے، کیونکہ چلدا کھڑا ہے، کائی بلا ترٹے نہ تلوں۔ ڈرائیور صاحب کوں ہے پیا سلوٹ یار، قسم اس کچے راہ چوں کڈھ کے ونڄݨا۔ تاں فی الحال کافی اچھا رہیا ہے، اس نے ساکوں ݙال کھوائی ہے۔ تاں بھائی ساݙی ہیلپ دی اس نے ساکوں ݙال کھوائی ہے بھائی۔ چلو یار، میں کہ شکریہ کہیں the help تھی ونڄے۔ تاں فائنلی یار جو اس گھر پہنچا، ایڈیٹنگ کریندا رہ ڳیا۔ تے ایݙے چیک کرو، شام تھی چکی ہے یار۔ تاں یار شام تھی چکی ہے، ٹائم the پتہ وی نہیں لڳدا۔ تاں ماحول انشاءاللہ تہاکوں کل ݙکھیسوں، کل والی ویڈیو دے وچ۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔